یار، انہاں دی جیڑھی ویڈیو ہے نا، انہاں دے کٹھے، او پیڈ ویڈیو ہے وی، او پیسے گھندے۔ السلام علیکم، امید کرینداں کہ تساں سارے دوست ٹھیک ہوسو۔ ویور، کافی سارے ݙینہہ تھی ڳئن، میݙا کوئی ولاگ کوئی نہیں آیا۔ جیویں کہ تہاکوں پتے موسم ہے پیا گندم دی کٹائی دا اور ڳہائی دا، تاں مصروفیات اتنی ہن کہ ولاگ بݨاوݨ the time ہی نہیں ملدا۔ ولاگ بݨاوݨ تاں دور دی ڳالھ، یقین کرو موبائل استعمال کرݨ دا وی ٹائم کوئی نہیں۔ لیکن میں ہݨ بڑی مشکل نال اڄ ولاگ بݨیندا پیاں، ٹائم کڈھیمی۔ لیکن اے گپ شپ تاں ولاگ دے وچ ہوسی پئی۔ ویڈیو شروع کرݨ توں پہلے میݙے چینل کوں سبسکرائب کر گھنو تاکہ ہر آوݨ والی ویڈیو دا نوٹیفیکیشن تہاݙے تک ضرور اپڑدا رہے۔ ہݨ ول اڄ دا مزیدار ولاگ شروع کریندے پئے ہیں۔ اے ہݨ موسم آ ڳئے نا کݨکیں دا، تہاکوں پتے میݙے ولاگ ݙٹھی کھڑے ہوسو۔ تاں اے ہݨ بھوں شوں بالکل پروٹوکول نال عوام کٹھے کریندی پئی۔ حال اے مزمل ہے پیا، ہک تاں ہر وقت تساں ݙیہدے ہوسو۔ بھوں کوں منڈی پئے ہیں۔ بھوں کوں منڈی پئے، بھوں ساکوں منڈی پئے۔ کم سوکھا ہے اوکھا ہے؟ کم وݙا اوکھا ہے یار۔ اچھا۔ اے حالت نہیں وے ݙیہدے پئے۔ چلو کر، لیکن اے مجبوری ہے کرݨے۔ ہاں۔ اے سارے پٹکے ٻدھی کھڑن، کیوں کم ہے کتا کم۔ ٹھیک ہے۔ اے چھوہر ہݨ رسے مریندے پئن، کم تھی ویسی ݙنڈیار۔ اے ٻیا اتوں رسا نپی کھڑے نئے کے گݙی دا۔ اے چکر وی ادھا تھیا پئے۔ اے ادھ آلا چھوہر پتہ نہیں کیڑھا ہے، پٹکی نال منہ ہی نہیں ݙکھیندا پیا۔ انہیں پتے تیرا سڳو ہیں توں، اوئے۔ انہیں پتے تیرا سڳو ہیں، اوئے۔ ݙنڈیار ہیں۔ ایݙو گݙی کھڑی ہے تھئی۔ اور بھوں سارا مکائی کھڑن، اتھوں ݙو چکر تھئے نے، پہلے فجروکے ڈھوندے کھڑن۔ کم دھندے میݙے ذمے لا ݙتے نے، گرمی ٻہوں زیادہ ہے پئی۔ میکوں آکھیے نے ایݙو چادریں دا گݙا ویڑھ ݙتے نے، جیڑھیاں کہ بچین۔ انہیں آکھیے اے وی چائی ونڄ گھر، اور او ویندے پن چکر لاوݨ۔ اے ٹرالی پوری کوئی نہ تھئی، گھٹ چادراں تھئن، مک ڳئے بھوں۔ تاں اساں ڄلدے ہیں۔ سامݨے جیڑھیاں چادراں پئن انہیں کوں چینا، اݙو بالٹی پئی ہے پاݨی دی، او وی چینا۔ پچھے اساں ڄلدے پئے ہیں، اے کم جیڑھا کریندے پئن، انہیں کوں کرݨ ݙیو۔ اچھا ویور، اڄ ولاگ بݨیندا پیاں شارٹ۔ ولاگ اصل نہ، اے ولاگ بݨاوݨ دا مقصد اے ہئی کہ تہاکوں آگاہی کریندا پیاں، جیڑھی کہ ٻچی سنگر افشاں، او وائرل تھئی ودی ہے سانگ دی وجہ کن۔ تاں اوندے نال جیڑھا چھوٹا وݙا، یعنی کہ او لڑکی دا ہے پیا گائیڈ کرݨ والا عدنان ملاݨا، اوندا یوٹیوب چینل ہے پیا، اور اساں اوندے نال رابطہ کیتے۔ رابطہ کیتے سے کہ اساں تہاکوں ملݨا چاہنے ہیں اور ایں لڑکی نال ویڈیو بݨاوݨا چاہنے ہیں۔ اوں آکھے یار اساں پیسے گھندے ہیں، کیونکہ او غریب بندے ہن، انہاں پیسے نال انہیں اپݨا سرکٹ چلاوݨے، گھر دا کھاوݨ پیوݨ، سارا سسٹم۔ مقصد اوں آکھے اساں پیسے گھندے ہیں، ہک ویڈیو بݨاوݨ ݙیسوں۔ تاں او کتنے پیسے گھندے ملاقات کرݨ دے، تہاکوں اے سݨوینا ایں ویڈیو دے وچ مکمل آگاہی نال، تہاکوں پتہ لڳ ویسی۔ انہیں آکھے میݙا کیونکہ پہلے اوندے نال تعلق ہائی پیا، پہلے میں رابطہ کرینا ہم اوندے نال، اور میکوں آکھے توں، تیݙے نال اساں رعایت کریسوں، توں گھٹ پیسے ݙیویں، لیکن ٻئے جیڑھے یوٹیوبر ویڈیو بݨا ڳئن انہیں کن اساں زیادہ پیسے گھدن۔ خیر، اے گپ شپ تاں جاری رہسی۔ پہلے تساں اے اوندے وائس سݨو، واٹس ایپ تے رابطہ تھئے، پچھے ول گپ شپ لینے ہیں۔ السلام علیکم عدنان بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اچھا، پہلے وی میں تہاݙے نال رابطہ کیتا ہئی کہ اگر تساں پہچاݨے یا نہیں پہچاݨیا، تے اساں سنگر افشاں نال ویڈیو بݨاوݨا چاہنے ہیں، اگر مہربانی تھی سڳے تاں۔ جی وعلیکم السلام، الحمدللہ بھئی، اللہ پاک دا کرم ہے۔ یار، انہاں دی جیڑھی ویڈیو ہے نا، انہاں دے کٹھے، او پیڈ ویڈیو ہے وی، او پیسے گھندن بھائی جان۔ او تاں ویڈیو بݨاوݨے، غریب بندے، انہاں دا روزگار ہی ہے کو۔ او پیسے گھندن تے او تاں ولا ویڈیو بݨاوݨ ݙیندن۔ اگر تہاݙا موڈ ہووے تاں چلو تہاݙے نال لیس کروا ݙیسوں۔ بس اے موڈ بݨ ڳیا، انہاں لوکاں کول 15، 15، 20، 20 ہزار، 10، 10 ہزار، 8 ہزار گھن، تیݙے کول چلو 6، 7 ہزار دا کم کروا ݙیساں۔ تساں سݨ گھدے نا، میݙا پہلے عدنان نال رابطہ ہوندا ہا، ایں سنگر افشاں آلی سانگ وائرل تھیوݨ توں پہلے، تاں واسطے اوں میکوں آکھیے تیݙے نال رعایت کرینا کہ توں ݙے 6، 7 ہزار نال تیکوں ویڈیو بݨاوݨ ݙیسن۔ لیکن ٻئے جیڑھے یوٹیوبر ہن، انہیں کن 15 توں 20 ہزار اوں آکھیے اساں گھندے ہیں اور پچھیں تیݙے نال ویڈیو بݨاوݨ ݙیسن۔ اے ہݨ ساری تساں ڳالھ سݨ گھدی ہوسی۔ تساں کمنٹ کرو، کیا میکوں سنگر افشاں نال ونڄ کے ویڈیو بݨاوݨا چاہیدے یا نہ ونڄاں؟ اے ویڈیو بݨاوݨ دا، ایں ولاگ بݨاوݨ دا زیادہ تر مقصد اے ہئی کہ میں تہاکوں آگاہی ݙیواں کہ سنگر افشاں ملاقات کرݨ دے یا ویڈیو بݨاوݨ دے کتنے پیسے گھندی ہے۔ کیونکہ ہر یوٹیوبر جو ویڈیو بݨویندا پئے، تاں کوئی پیسے تاں لازمی گھندے ہوسن۔ اتھائیں اڄ دے ولاگ دا اینڈ کریندا پیاں۔ انشاءاللہ زندگی باقی تاں میں ولاگ نال حاضر تھیسوں۔ اوں ٹائم تک میکوں ݙیسو اجازت۔ اللہ حافظ۔